Full. اي والله. Sky box full. ركلة. ضربه جزاء ابو فله، ابو فله. ركلة جزاء لابو فله. يعني هذه المباراة اللي تقول نبي تذاكر ما تحصل، ما والله تحصل. صعيب والله. حد عنده تذاكر يا الربع؟ ايوه. هذا الله الله. ابو فله. مشكلة ما في فار. لا ماكو فار. ما في فار. الحالة بياخذها صديقنا ابو بلال. بس حاله واضحة، يعني حاله واضحة وركله جزاء صريحه. قلت لك لازم يسجل اليوم وبعد برا. لا في فار، في فار ولا؟ لا ما في، ما في. الحكم يقول له انا ما اشوف شيء. اي. إيه. لا واضحة واضحة واضحة.